بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد سنواصل درسنا في هذا الكتاب في آخر باب ما جاء من التطير. باب ما جاء من التطير من لوى 27 من أبواب كتاب التوحيد ما جرش أولئنا وعلنا هنا حديث كارتن تفسير لنا يقومنا حديث من الملنا من ردته الطيارة عن حاجته فقد أشرك. الإمام أحمد الرقبوت حديثنا سندونم تناقرنا من حديث عبد الله بن عمرو بن العاص السهمي رضي الله عنهما ثلاث حديث تفسير لنا يقومنا قوله من ردته الطيارة عن حاجته فقد أشرك وذلك هو نبت مكنايته الشرك مالت لمن دناو ببال أن الطيارة هي التشاؤم بالشيء المرئي أو المسموع. مرئي انقدي أصله مرؤوي نو إعلال قبتوبتنا سلزي وأولنا يأبان كمتو بلنا عندنا يتو بسكون كقدمت واوا وديا تقلبتنا من الدرجال إدغام الدرجال كذا وهلا يا مسمامات ما قبلها سيكسر سلميهون مقدم مضموم ينبرچون همزه هون بعد الإعلال من النارقات هلا مكسورة أرجل مرئي اسم المفعول. سلازي طيارة የሚባለው ነገር በሚታይና በሚሰማ ነገር እንደምሳሌ ማለት ነው። በሱ ደላ ቢሰኝነትን ማወቅ ይሄ አይስማማኝም ይሄ አይገጥመኝም ማለት ጤራ ማለት ይሄ ነው አሉ። فإذا رده شيء من ذلك አሁን ከተባለው ከሚታይ ነገር ወይ ከሚሰማ ነገር አንድ ነገር ሰውየውን ከመለሰው عن حاجته ከጉዳዩ ከሐጃው التي عزم عليها والصنوبات ينبروا كنبرتشو حاجة كملسوا كإرادة السفر ونحوه مثلا من دنو سفر لقواز نبر يهون براري ودقرا سلبرر كذا كسفروا كمهر كتكوتبا وإلي أقبا نبر براري ككين وديت هدبت ودقرا هدبت آي نقر آي هون بلو كتو فمنعه ككلكلوالو عما أراده سكاسبو نقرنا وسعى فيه كتنقسبتنا بذو كترت كارقبت نقر ككلكلو ما رأى يأيو نقرنا وسمع يسمع نقر ككلكلو تشاؤم لما درقسيل فقد دخل في الشرك يسويه وددم تلام من وسط قبطال الشرك وسط قبطال لذا سبالنا نبياتين صلى الله عليه وسلم من ردته الطيارة عن حاجته فقد أشرك يالوت يهسله وناناو كما تقدم ما براريو اندال فلن هلو فلم يخلص توكله على الله فالله لا يالون توكل تريت على رقمهن يادر رقساو بارتفاته إلى ما سواه كالله ليلا ودال من سلا رقم سلازورة يا نجر تكمي عمتال يا نجر تكمي من دن تكمي عمتال قداتي كلال بلو يهنن ودليل الالتفات بما درجوا بالله لا يالون توكلون تريت سلالة رجع شرك استجابة فيكون للشيطان منه نصيب كذكاهن كم يارك سوية لشيطان من ينوروال درشا ينوروال شيطان يوسوس شيطان ياتممونا. قوله فما كفارة ذلك حديث الأيه مبالو إلى آخره الدعاء. فإذا قال ذلك يعني يتبالون دعاء باريو على جزء وأعرض عما وقع في قلبه قلبوست تكسته نجر إعراض يا رجع جزء ولم يلتفت إليه قلب لا ودكوا نجر منهم زور بلو كالايو كفر الله عنه ما وقع في قلبه قلب لا ينقدي يتجنون وساوس منها منون الله سبحانه وتعالى من يرجال
ያብስለታል ይሰርዝለታል ይሰትርለታል ابتداء ከመጀመሪያውኑ አላህ Subhanahu Wa Ta'ala ይከፍርለታል ለምን لزواله عن قلبه بهذا الدعاء ያ ቀልቡ የሚያገኘው ነገር ይሄንን ዱዓ በማድረጉ ከቀልቡ ስለተወገደ المتضمن دعاء እንግዲህ ቋጥሮ ያዘ የሆነ للاعتماد على الله وحده በአላህ ላይ ብቻ መመካትን በአላህ ላይ ብቻ መደገፍን ቋጥሮ የያዘ በሆነው ዱዓ አላህ Subhanahu Wa Ta'ala ቀልቡ ያገኘውን ስላስወገደለት والإعراض عما سواه كالله ሌላ ካለው ደግሞ ሰውየው ይሄንን ዱዓ ሲያደርግ ቀልበን ወቃለበን ከአላህ ሌላ ካሉ ነገሮች ኢዕራድ ያረገ ስለሆነ በዛ ሰበብ አላህ Subhanahu Wa Ta'ala ቀልቡ ላይ የሚያገኘውን አላህ ይከፍርለታል እንግዲህ ጁመሎቹን ፈርደን በዚህ ፈሰሩ خلاصة ما في الحديث تقلل ያለው የሐዲሱን ሐሳብ ደግሞ ሲነግሩን وتضمن الحديث أن الطيرة لا تضر من كرهها ومضى في طريقه فقلبه እንኳን طيران ብጣላ ቀልብ ውስጥ የሆነ ወስዋስ እንኳን ቢገኝ ካልተገበርካት ምን አታረገኝ አትጎዳ እንግዲህ ወሳዊስ የሚባለውን ነገር እኮ ከኡመቴ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ብለዋል አላህ Subhanahu Wa Ta'ala አፉ ብሏቸዋል ብለዋል محض الإيمان في صحيح الإمام مسلم የሆነ ነገር ጠይቀው ሱሐቦች ይሄንን ቀልባችሁ ውስጥ አገኛችሁት ወይ አቂዳ ዙሪያ እኮ ነው አዎ ሲሉ ذلك محض الإيمان አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ ከሐዲሱ ምንረዳውና ሐዲሱ አዝሎ ከያዛቸው ማዕናዎች ውስጥ ጢያራ በቀልቡ የጠላንና في طريقه የተጓዘን ጢያራ ያልመለሰችውን ሰው እንደማትጎዳው ከሐዲሱ እንረዳለን واما من لم يخلص توكله على الله فالله لا يلون توكلون يلا ترى واسترسل مع الشيطان في ذلك በዚህ በጢያራ ዙሪያ እንግዲህ ሸይጣን ጋር አብሮ የቀጠለ የሸይጣንን ወሳዊሱን ያረገ فقد يعاقب بالوقوع فيما يكره እንግዲህ ያቺ ጢያራዋ የምትአثረው ነገር ኑሮ ሳይሆን استرسال مع وساوس الشيطان كارك የጢያራን ነገር ገቢራዊ ካድረክ አላህ Subhanahu Wa Ta'ala ምን ያረጋል ይቃጣሃል የምትጠላው ነገር በመገኘቱና በመከሰቱ ለምን لانه اعراض عن واجب الايمان بالله እኛ እንግዲህ اعراض ነው የሚለው اعرض የሚል ካለ አውላና አስወብ ይሆናል ይሄንን እንግዲህ ጢያራን መፈጸም مع الشيطان استرسال ማድረግ ግዴታ ከሆነው ኢማን እንግዲህ ኢዕራድ ማድረግ ነው وان الخير كله بيده خير የተባለ በአጠቃላይ በአላህ እጅ ነው ከሚለው ከዚህ እምነት ኢዕራድ ማድረግ ነው فهو الذي يجلبه لعبده من الباب الاول والثاني ما لبلنا جلب يجلب ሁሉም ማለት ለዚህ ሙዳሪዑ ላይ ላሚቱ ብትضمم ብትከሰርም صحيح ነው اما في الماضي فلا تكون الا مفتوحه ስለዚህ ኸይርን በአጠቃላይ ለባሪያ ማምጣት የሚችለውና የሚያመጣው አላህ ብቻ ነው ተጠይር የሚያረግ ሰው ደግሞ ይሄንን ከዚህ አባባል ከዚህ እምነት ኢዕራድ ያረገ ስለሆነ አላህ Subhanahu Wa Ta'ala ያየጠላው ነገር በመከሰት ሊቀጣው ይችላል بمشيئته وإرادته وهو الذي الله ያነው يدفع عنه الضر وحده ጉዳትን ከባሪያ ደግሞ የሚገፈትረውና የሚከላው الله ነው بقدرته በችሎታውና ወሉጥፊሂ በዝነቱና ወኢህሳኒ በጎ በመዋሉ ለባሮቹ فلا خير الا من خير ሊገኝ አይችልም ከአላህ እንጂ وهو الذي يدفع الشر عن عبده ከባሮቹም ወይም ከባሪያው ሸርን የሚገፈትረውም አላህ ብቻ ነው فما اصابه من ذلك فبذنب በሸር እንግዲህ ባሪያን ያጋጠመው ያገኘው ነገር በሰበብ ذنبه እንደውም ከብዙ አላህ Subhanahu Wa Ta'ala ትናንትም ደርስ ላይ እንዳልነው አፉ ያለ ነው كما قال تعالى الله እንዲህ እንዳለ ሁሉ ما اصابك من حسنه فمن الله نعمه ብለው ፈስረውልናል ትናንት ከኒዓሞች ያገኘህ ነገር በአጠቃላይ ከአላህ ነው تفضلا منه سبحانه وتعالى وما اصابك من سيئه فمن نفسك كمصائب ደግሞ ያጋጠመህ ያገኘህ ከራስ ሰበቡ አንተ ነህ
أي الآية 79 تنانتم كسوا قاية لك آيات تمرن أيتنا لتنانتم درسات الله ስለዚህ ከሐዲሱ ምን እንረዳው እንግዲህ ይሄንን ነው ጤራ ሷን ተጠላህ ጤራ ምን ያመጣል ምንም ተእثير የለውም ብለህ በአላህ ላይ ኢዕቲማድ አድርገህ የምትጠላው ነገር እንኳን እኮ ብታይ ነው ቢያጋጥም ይሄ ምንም የሚያመጣው ነገር የለውም ተእثير የለውም ሁሉ ነገር በአላህ ነው ኸይር የሚያመጣ እሱ ነው ሸር የሚከላም አላህ ነው ብቻ ብለህ ያን የተባለውን ዱዓ مرفوعا ሆኖ እንኳን አይሰብትም የሚሉ አንዳንድ አይማዎች ይኖራሉ موقوفا على عبد الله بن عمرو بن العاص سبتوال بلا ያንን ዱዓ ብለህ ወደዛ ወደ ሐጃህ ከርክ ምንም የሚያጋጥምህ መጥፎ ነገር የለም ጤራ የሚባለው ነገር من اعمال الشيطان ነው كتاب التوحيد ያመጡት አቂዳ እምነት ስለሚነካ ነው ሌላ ደሊል ሲያመጡልን قال المصنف رحمه الله تعالى وله إن ألفون حديث ما نوراه بلنا الإمام أحمد في المسند سلزه وله قيل الإمام أحمد ضمير مما لسه ودمال النار قون لا الإمام أحمد في المسند من حديث الفضل بن عباس الفضل بن عباس أكبر أولادي العباس بن عبد المطلب عم النبي صلى الله عليه وسلم 10 أولادوች እኮ አሉት ብለና اخوات عبد الله بن عباس ስንት ናቸው به ወደ 10 ይሆናል ስለዚህ اكبر اولاده الفضل وبه تكنى امه ويكنى هو عبد الله بن عباس እናት ማን ነው የምትባለው ብለና مشهوره بكنيتها امه الفضل በዚህ ልጇ ተከንታል አባስም በስማቸው ነው መሽሁርነታቸው حياك الله كنياتشو عباس مانو أبو الفضل بالال سلازم من حديث الفضل بن عباس رضي الله عنهما إنما الطيرة ما أمضاك أو ردك حديث من دي سند لا يضعف له بلوات أو الرسوية ضعفنا انقطاعا مع الله سلازها المهم معنا صحيحنا ولأنه حديثه يثبت اسناده ضعيف رواه أحمد في المسند مالتنا عندنا 213 إذا عندنا مجلد قصو 213 رقم الحديث عندي 824 حديث እንግዲህ من እሳቸው الإمام أحمد في المسند مسند بصحابوች ነው የሚያመጡት ስለዚህ من مسند الفضل بن عباس نو من طريق ابن علاثة عن مسلمة الجهنية عن الفضل بن عباس به ومحمد بن عبد الله بن علاثة ضعيف يدي محمد بن علاثة مبالا ينسب إلى جده اسمه محمد بن عبد الله بن علاثة بضم العين وفتح اللام مخففة ومسلمة لم يدرك الفضل بن عباس يدي مسلمة الجهني كالفضل بن عباس يورال الدرسبتم شرح ملاي تقص يقول لنا حديثه يتوراه እንግዲህ في مسند الإمام أحمد አንደኛው مجلد ቁጥር እንግዲህ صفحة 213 አሉ رقم الحديث 1824ኛ حديث تعليق أو تخريج أحمد محمد شاكر ያለው ሰው مسند الإمام أحمد يعني هذا الحديث عند الإمام أحمد سلزه وله مالت عند الإمام أحمد في المسند مالت من حديث الفضل بن عباس رضي الله عنهم قال خرجت مع رسول الله صلى الله عليه وسلم يوما فبرح ظبي إن تشديد أرجوتها لراولاي شدانات يالتو المهم بريحة ويبرحنا مبالو يمدي بريحة يبرحوا من الباب الرابع ويم دقمو حلقية اللام هونون كاية برحة يبرحوا تشديدو انقلي المهم برح إلى فمال في شقه فاحتضنته فقلت يا رسول الله تطيرت تقديري أداة الاستفهام فقال إنما الطيرة ما أمضاك أو ردك يدي بلنا لكم يا شباب طيران سنعرف من يبال الله بلنا
ከዚህ ወደዚህ የሚሄደው በዋሪህ ይሏቸዋል በተፋሉ ነብይ ይሄ እንግዲህ ይስማማናል ነው የሚሉት ከዚህ ወደዚህ ضبيም ሆነ ጣይርም ሆነ ከዚህ ወደዚህ ከሆነስ የተሻአሙ ነብይ ስለዚህ እኛም ጋር ቋል ሰውየው በግራ ወደ አቋረጠኝ كذلك በቀኛ ያልፍም በግራ ነው እንዳልፍም ማረገው እም في درسنا في بلوغ المرام تنبيه አረኩ ይመስለኛል صنعاني ያላቸው كلام ዘለ እዛ ምን የሚል ሐዲስ አለ አህለ الكتاب መንገድ ስታገኙአቸው وسط الطريق አትተውላቸው فاضطرهم الى اضيقه የሚለው ሐዲስ ላይ صنعاني سبل السلام ያለው ሰው ገባ ብሎ ያይ طيب ስለዚህ ሐዲሱ ሲፈሰር አልሰበተም እየተባለን እንግዲህ ከአልፈضل ابن العباس የሚያወራው ሰውዬ መስለመት الجوهاني لم يدرك الفضل ابن عباس نوعا ما እንግዲህ ቀዲሙ ለፋት ነው ተብሏል الفضل ابن عباس ነሳ እንግዲህ ያሸባባ አንድ ቤት የተወለዱ ደግሞ 10 አካባቢ ወንድማማቾች የሞቱበት ቦታ ደግሞ ተፈሪቂ አንደኛው የት ابن عباس የት ነው የሞቱት ብለናል ተጣይ ይሄኛው ደግሞ ወንድማቸው እዛ እንደሚመጣል ሌላ ሀገር ወደ ሻም የሚባል ሌላው ደግሞ ተማም ይባላል 10 አማዩ አስገር አብናኢ او اولادي العباس እሱ ነው تمام ابن الفضل تمام የሚሉ ማል እሱም ደግሞ ሌላ ሀገር طيب على كل الفضل ابن العباس من ይላል لو ثبت الحديث خرجت مع رسول الله صلى الله عليه وسلم يوما ከለታት አንድ ቀን አላህ መላእክተኛ ጋር እንግዲህ ጉዞ ወጣሁኝ ይላል فبرح او فبرح ظبي برحم ካለ እንግዲህ በተሽዲድ የሆነ ظبي ነበር ظبي ማለት እኮ ያሸባብ ዱር የጫካ ፍየል ፌቆ ይሉታል غزال ከሆነ ሰሳ ይሉታል የዱር የጫካ ምንድናቸው ፍየሎች ናቸው ይበላል ስለዚህ ያ ظبي ከግራችን ወደ ቀኛችን ሄደ ባሪህ ሆነ ማለት ነው እንደዛ አቋረጠን ነው የሚለው ወላአላሁ እንግዲህ መሪድ ሊሆን ይችላል አለዛ እኮ ከሰው ምን ይሆናሉ ይሸሻል فمال في شقه فاحتضنته እንግዲህ ወደ ጎኑ እንደዚህ ዘንበል ሲል እኔ አቀፋረኩና ደገፍኩት ስለዚህ እንግዲህ መጣበት ወደ ከግራ ወደ ቀኝ የሚሄድ እንግዲህ እዛ ውስጥ ይገባል ስላለ እኔ ደገፍ ሳረገው አቀፍ ሳረገው እሱን እየደገፍኩት መሰለውና ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሊጠይቅ ነው ያን ድርጊቱን فقلت يا رسول الله ተጠየርቱ ይሄንን ወደዚህ የሚሄደውን ضبياውን ያረኩትን በማድረጌ ተጠዩር ውስጥ ገባሁ ወይ ብዬ ማንን ጠየቅኩ ነው የሚለው هل ተጠየርቱ ማለት ነው ተጠየርቱ ማለት اخبار ሳይሆን ምንድነው ያልን سؤال ነው አተጠየርቱ او هل ተጠይ ይሄን በማድረጌ ተጠዩር አረኩ ወይ ብዬ እሳቸውን ጠየቅኳቸው ለዛ ለጥያቄ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መልስ ምን ሰጡኝ فقال انما الطيره ما امضاك او ردك አሁን አንተ ያረከው ሳይሆን ጥያራ ማለት በሐጃ ላይ እንድትሄድ ያረገ ወይ ደግሞ እንዳትሄድ የመለሰ ያ ነው ጥያራ የሚባለው እንጂ አይደለም ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናግረዋል አለ ሐዲሱ كما سمعنا እንግዲህ ሻሪሁም ይጨምሩልናል ضعيف ነው ومعناه ثابت የሚያረጉት እኮ ያንን ነው አህሉ ጥያራ ምንድነው የሚያረጉት ደስ የሚላቸው ነገር ካገኙ ይስማማል ይሉና يمضو ደስ የማይላቸው ከሆነ ደግሞ አይስማማም ይሉና ምን ያረጋሉ يرجعوا وفي اسناده انقطاع عند الامام احمد እንዳለ ተናገሩና ሰነዱ ላይ انقطاع አለ اي بين مسلمة راويه وبين الفضل بمسلمة الجوهانينا بالفضل بن العباس مكاكل انقطاع አለ እንግዲህ እንደ المصطلح منقطع ነው የሚባለው አንዳንዶቹ منقطعين ምን የሚሉ አሉ ብለና مرسل ይሉታል مرسل ነው ሊልህ ይችላል يريدون به المنقطع وهو فضل تترجمልን الفضل بن العباس ابن عبد المطلب وهو الفضل ابن العباس ابن عبد المطلب ابن عم النبي صلى الله عليه وسلم قال ابن معين يحيى بن معين قتل يوم اليرموك
يرموك زمቻ ላይ ነው الفضل بن العباس የተገደለው አሉ ويرموك كانت في الشام وقال غيره قتل يوم مرج الصفري ብሎ ሐርኩ አለኛ مرج الصفر ነው የሚባለው المهم እዛ ላይ ነው ያሉም አሉ سنة 13 هجراው 13 ላይ እንግዲህ 13 ማለት في خلافة ማን ነው ማለት ነው الفاروق رضي الله عنه وهو ابن 22 سنة ብዙም አልቆየም شباب የስንት ዓመት ልጅ ነው አሉ የዛ ሰዓት وقال ابو داود قتل بدمشق كان عليه درع النبي صلى الله عليه وسلم مما الفضل بن العباس اردفه النبي صلى الله عليه وسلم مع حجة الوداع كمزدلفة اسك ሚና አብሯቸው የተፈናጠጠው ሰውዬ ማን ነው ብለናል ይሄ ሰውዬ እኮ እሷው አለ ዛቺ ኸጣቢያ ጋር ስለ አባቷ ሐጅ ጠየቀችው ሴትዮ ጋር ለሆቀስ ስለዚህ እንግዲህ በሶስቱም ቀውሎች የርሙክም ቢባል كذلك مرجو والصفر ቢባል وكذلك دمشق ቢባል دمشق ማለት እኮ ይሄ የሱሪያ ዋና ከተማ ማን ነው የሚባለው دمشق ነው የሚባለው عجب ነው አረቦችም ቢሆኑ ለዛ ነው ማላይን ሶሪፍ የሚሆነው ሙንሰሪፍ ሆኖ አልተሰማም ብለዋል دمشق የኛ ደማስቆ ይላሉ እነሱ ስለሚቀይሩ ስለዚህ በሶስቱም አባባል የሞተው የት ነው الفضل بن العباس ሻም እነዚህ ሶስቱ ሀገሮች ሶስቱ መዋቂዎች እዛው ሻም ውስጥ ነው ያሉት እና ተርጀማ ሙበሰጣ ይሄንን አደረጉ سند الحديث انقطاع بين مسلمة الجهني وبين الفضل بن العباس قوله إنما الطيرة ما أمضاك أو ردك هذا حد الطيرة المنهي عنها دي طيرة نبياتنا صلى الله عليه وسلم كسوا يكلكلون طيرة حدها إهل حاجة እንድትሄድ ያረገ ወይ እንድትቀር ያረገ እሱ ነው طيرة የሚባለው لأنها ما يحمل الإنسان على المضي فيما أراده ሰውየው እንግዲህ የሚገፋፋው ነገር የፈለገውን ነገር ለመስራት እሷናት ويمنعه من المضي فيه كذلك ሌላ ደግሞ እሱ የማይፈልገውን ካየ እንዳይፈጽምና እንዳይሄድ የሚያደርገው ነገር طيرة ማለት ይሄ ነው واما الفعل الذي كان يحبه النبي صلى الله عليه وسلم فيه نوع بشارة واما بلوس يبقى فيه لا ففيه ነው የሚባል واما الفعل الذي كان يحبه النبي صلى الله عليه وسلم ففيه نوع بشارة علبتال فيسر به العبد ولا يعتمد عليه اعتماد كترق مله هون بلاهم አይደለም ይፋል እነሱ እኮ ተጠይሩ የሚያረጉት ያሸባው ሁን ብለው ነው አንተ ግን ይሄንን ፈዓሉን ሁን ብለህ እኮ አታረገው አንድ ነገር ስታስብ እዛ ያንን ሐሳቡን ፈዓሉን ብታገኘውም ባታገኘውም ለመስራት ወስነሃል ግን ፈጃአተን ምን ሰማህ የምትወደው ነገር ሰማህ ምን ታረጋ ደስ ይላል በዛ በፈዓሉ ምን አታረግ ፈዓልም እኮ የሚቻልበት ምክንያት ሁለት ሸርጥ ዘክረዋል አሁን ያልናቸው ናቸው አንደኛ አንተ ዳኢመን ያንን ነገር اعتماد አታረግበትም ቀስደህ አይደለም የቀሰድከውን ነገር ለመስራት የወሰንከውን ነገር ወደዛ ስትንቀሳቀስ ከሊማ طيبة بالسماء تنشط لفعل ما أردته እንጂ اعتماد አታረግም በዛ በፈዓሉ ላይ ስለዚህ ፈርቁ እንግዲህ ፈርቁን ማወቅ አለባችሁ ሊሉን ነው ፈርቁ በዚህ በኩል ነው እና የቢሻራ ነው አለው فيسر به العبد ደስ ይለዋል ولا يعتمد عليه بخلاف ما يمضيه أو يرده በሚመልሰውና ወደፊት እንደሄድ በሚያረደርገው ግልባጭ فإن للقلب عليه نوع اعتماد ይሄ የሚመልስህና እንድትሄድ የሚያረግ ከሆነ እንግዲህ ቀልብህ እዛ ነገር ላይ ያዕቲማድ ጎሳ አለበት ውስጡ فافهم الفرق والله أعلم ስለዚህ ወደ መሳኤል ላይ ያስገቡን ይሄ ጠያራ የሚባለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደፈሰሩት እንግዲህ ما أمضاك أو ردك ብለዋል እሱ ነው الطيرة حد وتعريف الطيرة المنهي عنها يهناو بلو فسرولن እንግዲህ ባቡን ጠቅለል ባለ መልኩ فوائد هذا الباب مسائل በሚለው ነው عبارة የሚያደርጉት እሱም ደግሞ ሲዘረዝሩልን ምን ሊሉ ነው قال المصنف رحمه الله تعالى فيه مسائل
ሙብተዳና ኸበር እንግዲህ እዛውን ቀራነው ባብ ላይ ብዙ ፈዋኢዶችን ተጠቅመናል አልኡላ التنبيه على قوله تعالى ألا إنما طائرهم عند الله الأعراف 131 تفسير الفوات مع قوله طائركم معكم ياسين أسراء ذاتي سلزي تنبهنا تنبيه يسفلقال لننزله ولدت آيات الزاو في مقامه ما اندفسرنا ظاهر قديه تفكر تمعن لا رقاكان يولدت آيات معنا من اميهن مثل البيال تعارض يالله كوي مثلا الزا في سورة الأعراف ألا إنما طائرهم عند الله إله الزينيو في آية ياسين طائركم معكم سلزي هاينيو الأعراف لا يالله انقدي خلقا وإيجادا كما أنه من له كالله ناو الزي ياسين لا يالله دقمو سببو ينانت معاسينا ينانت فسقناو በዚህ ይገናኛል ይስማማሉ ሁለቱ አያዎች እንጂ አይጻረሩም እርስ በርሳቸው ይሄንን ለማወቅ ደግሞ ምን ያስፈልጋል ነቃ ማለት ያስፈልጋል ነው الثانية نفي العدوى ونستفيدها من قوله صلى الله عليه وسلم لا عدوى ولا طيرة قلنا في العدوى بزوب لنا أحسن ما قيل في الجمع بين الحديثين فر من المجذوم كما تفر من الأسد وكذلك لا يورد ممرض على مسحنا لو أن لا عدوى ولا طيرة يبي حكيم ترجيح وبعده بزوء ما تبعوه بلنا استتذكروا السلزي لا عدوى مالت نفيه تأثير رأس وارقو أي شقاقر مكان دو ودان دو يتلالف مالتنا ونجي مطلقا مالت عيد الثالثة نفي الطيارة السنة نتكمال لنا ولا طيارته أيضا እንግዲህ طيارة براسها من الترجم ነው تأثير ታረጋለች ነበር የሚሉት أهل الجاهلية የነሱን አይነት اعتقاد ነው የነፈዩት ነብያችን صلى الله عليه وسلم الرابعة نفي الهامة ثاني እንግዲህ ተፍሲሩ አልፏል الخامسة نفي السفر ወደ ሶስት معنا እንግዲህ አምጥተው ترجيح ወደ ማድረግ قول الحافظ ابن رجب السنة ترجيح عرقوت وهو اختيار ابن عثيمين رحمه الله في القول المفيد بشهر صفر تشاؤم ما أدرك يلام نجي عنيو نسيء ما أدرقاتشونا ويهدى البطننا حية في البطن تكون عند الإنسان وعند الحيوان ماشية السسن يفسروا له الزحدث لا يسمع ماميا بصفر تشاؤم ما رقوا له السنة ونبيات صلى الله عليه وسلم ينفيوت إلى له እንግዲህ أشهر الأقوال أو أشهر التفاسير لهذا الحديث يهنياو تفسير ነው ብለው ابن رجبንም አምጥተውልና الشيخ ابن عثيمينም እሱን ያረጀሁት السادسة أن الفعل ليس من ذلك فعل የሚባለው ከጥያራ ለመሆኑን ተረድተናል بل مستحب وتأخذ من قوله صلى الله عليه وسلم ويعجبني الفعل ስለዚህ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የደነቀ ነብያችን የወደዱት ነገር እንግዲህ የሚሆነው እንደዚህ طيب ይሄንንም እንረዳለን السابعة تفسير الفعل እዛው እኮ ሐዲሱ ተጠየቁ قالوا وما الفعل يا رسول الله قال صلى الله عليه وسلم الكلمة الطيبة ብለው እንግዲህ ባይሆን التفسير ليس حصرا فعل ይሄ ብቻ ነው ማለት አይደለም وانما هو تمثيل تفسير بالمثال ነው የሚባለው ሌላም ነገር ሊሆን ስለሚችል السابعة الثامنة أن الواقع في القلوب من ذلك مع كراهته لا يضره بل يذهبه الله بالتوكل دي قلب ውስጥ የተገኘ ቅድምም ሌላ مثال አምጥተናል ይሄ وساوس الخواطر القلبية إذا لم تستقر ولم يعزم عليها الإنسان لا تضر ولا يؤاخذ بها أو عليها ስለዚህ ያ ስለሆነ ምትጠላው ነገር ካለ ያንን ዱዓ አርገህ ወደ ምትፈልገው ነገር اعتمادا على الله وثيقة به وتوكلا عليه كارك يا አይጎዳህም እንደማይጎዳ ባቡ ላይ ተረድተናል التاسعة ذكر ما يقول من وجده ያንን የሚጠላውን ነገር ቀልቡ ውስጥ ያገኘ ምንድን ذكر ነው የሚለው ሁለት አይነት ذكሮች እንግዲህ አሳልፈናል اللهم لا خير إلا خيرك ولا طير إلا طيرك ولا
ولا إله غيرك ليلام يتذكران. العاشرة التصريح بأن الطيرة شرك وهو حديث ابن مسعود الطيرة شرك الطيرة شرك لفظ الترمذي مرتين ولفظ أبي داود سنتجزينا بلنا كالسنة من الردة. 11 تفسير الطيرة المذمومة وهو الحديث الأخير مذمومة المنهي عنها يونتشو طيرة الصاء الزهباب لا تفسر عليه يهاون مجرش يقرانه يا الفضل بن العباس حديث لو ثبت من دنهم ملو بلنا إنما الطيرة ما أمضاك أو ردك هنا حد الطيرة المنهي عنها بلو باب ما جاء في الطيرة ملون بزك أمكمو جرس الليل يكتلوا باب الباب 28 باب ما جاء في التنجيم እንግዲህ ብዙ በውበውልና ለሸባብ السحر አመጡ باب ما جاء في الكهان ونحوهم السنم አመጡ አሁን የቀራነውን باب ما جاء في الطيرة او في التطير السنم አመጡ ይሄም እንግዲህ ሁሉም ይገባል ተብሏል። አሁን አልናቸው ሶስቱ ባቦች ሁሉ እነሱ ጋር በማዕና ይገናኛል። አራፍን كهانن ምናምን تعريف ስናረግ እዛ ውስጥ ማን ይገባል ብለናል። ሙነጂ ይገባል ብለውና إما ضمنا وإما منجم راسه عراف كاهن يبالال ساحر يبالال شباب طيرة ولا مثال أقرب ترجمة لهذه الترجمة ما نملون طيرة فرق كل لون براري كأنه ودقراسي بر اسمع مامي النجارات تارك كقرا ودقين بر اسمع مالي هن النجارات مالتنا يا إنت كوكب سوتا اسمع مال أقبا يا عين الكوكب سيوت عليك ما يسمع ما تقبل من فرقال يلو ما يلو. سلزها الشيخ ابن عبد الوهاب رحمه الله نظم الأبواب والتراجم أحسن نظام وأدقه كطيرة بهالا بتلي تنجمن ما متأتاتشو أهم بالنو بالكلنو مناسبة. سلزها التنجيم يعرف لنا اللبن لال بدي نجم مالتكم من مالتنا كوكب مالتنا كوكب مبالا. طيب قال المصنف رحمه الله تعالى باب ما جاء في التنجيم. قال شيخ الإسلام التنجيم هو الاستدلال بالأحوال الفلكية على الحوادث الأرضية. انقري تنجيم لسن تكفل البلنا للزاوة ألفت بابو جلا ودولة كي يكفل البلنا أهون يجي عرفوا اللي يالوت التنجيم التأثيري وليس التسيير. تنجيم التسيير كمن هنا البلنا لا شباب لا بأس به الزهم لا تفاصيل الزع ذكروتا المنجمين عبروا كاهننا عرافنا الرمال وسجار تنجيم مبالو في بابه تفصيل يمثال بلوال وهذا هو بابه. سلزاهم شيخ الإسلام يعرفوا يالوت تأثيري ونو تسييري ونعدل سلزس يعرفوا تنجيم مالت من دنالو هو الاستدلال بالأحوال الفلكية على الحوادث الأرضية. يدي فلك الله ينجم مقواجة الناس منازلهم يبالال فلكهم يبالال بس استدلال ما درك مريت لا بمكسته كستاتوችን እዛ ጋር ማያያዝ ይሄ ከውከብ ከሌና ከሌ እንደዚህ ሲገናኙ መሬት ላይ እንደዚህ ይሆናል ከሌና ከሌ ሲለያዩ መሬት ላይ ምን ይሆናል እንደዚህ ይሆናል ማለት علم الغيب بالأحوال الفلكية استدلال ማድረግ ይሄ ነው علم التنجيم ማለት ብለው አረፉ ይላሉ። ብዙ ጊዜ እንዳልኩት እንግዲህ የሚነቅሉበትን ኪታብ الشيخ عبد الرحمن ምን ያረጉ አይዘክሩልንም ይዘክሩልን እንግዲህ ጥሩ ነበር بالارقام والصفحات ጥሩ. وقال الخطابي صاحب المعالي علم النجوم المنهي عنه علم النجوم የሚባለው ከሱ የተከለከለው አይነት علم النجوم هو ما يدعيه اهل التنجيم يتنجم ባለቤቶች የሚሞግቱት ነው አሉ من علم الكوائن والحوادث التي ستقع في مستقبل الزمان. እንግዲህ የሚሞግቱት ምንድነው علم الكوائن የሚሆን ወደፊት የሚሆኑ ነገሮች الحوادث ወደፊት የሚከሰቱ ክስተቶች التي ستقع في مستقبل ወደፊት አለ ዘመን ላይ የሚገኙ حوادثና كوائنዎችን መሞገታቸው ነው አሉ كأوقات هبوب الرياح
እንግዲህ ንፋስ አላህ ያለው ጊዜ ይነፍሳል እንደዚህ አይነት ከውከብ እንደዚህ ሲሆን ምን አይነት ንፋስ ይመጣል ይላሉ ገና ያልመጣውን እኮ ነው ይሄ እንግዲህ علم النجوم المنهي عنه እሱ ነው ንፋሶች የሚነፍሱበትን ጊዜ ይመስል طيب نعم الإضاءة مرحبا شيخ ومجيء المطر ዝናብ የሚመጣበትን ጊዜ ይመስል مجيء مصدر ميمي ነው وتغير الأسعار ሽሬታዎች እንግዲህ መቀያየራቸውን ይመስል እንደ አይነት ከውከብ ሲወለድ እንደ አይነት ከውከብ ሲገባ ሲዕሮች ምን ይሆናሉ ይንራሉ ይወደዳል ነገሩ ሁላ እንደዚህ ሲሆን ደግሞ አስዓሮች ይረክሳሉ ወደፊት የሚሆነው ይሄ እንግዲህ መንዩን عنه ነው ስለ علم الغيب እኮ እየተናገሩ وما في معناها አሁን ذكرናቸውን ማዕና በያዙ ነገሮች በአጠቃላይ እዲያ የሚያረጉት ያ ነው علم النجوم المنهي عنه من الأمور التي يزعمون مموقتوا يهونوا أهل التنجيم أنها تدرك معرفتها سؤال مواقع انجلي درس بتال بلو مموقتوا بمسير الكواكب في مجاريها قدي مجاري قالوا لكم يهونوا ما هو مجرى فلك مالتنا في أفلاكها كذلك منازل ملوتا نزه نجموش بزاينة بنداينة ملكو بميهدو ساعات إيه نقري هنا إيه سيون مجرد انجلي تخميناتنا واجتماعها وافتراقها كواكبوች ደግሞ ሲሰበሰቡ እንደዛ ነው ላግባ ስትል ይሄ ነጅሚ ያያል አህሉ ተንጂም ያይልሃል የሚፈልጋቸው ከዋክብቶች አሉ እነሱ ተገናኝተው ከሆነ ተቀራርበው ከሆነ አግባ ይስማማል ይላል ተለያይተው የዛኛው ፈለክ በዛ ከሆነ ደግሞ ምን ይላል አይስማማም ይላል ስለዚህ አህሉ ተንጂም እንግዲህ ይሄን የተከለከለው ይሄ ነው ብለው አልኢማም ማናቸው ያልናቸው الخطابي ابو سليمان الخطابي يدعون ان لها تاثيرا في السفليات እነዛ ላይ ያሉ ከዋክብቶች እንግዲህ የሆነ አካሃዳቸው መገናኘት መለያየታቸው እዚህ في العالم السفليات ታች መሬት አሉ ከዋኢንና ሐዋዲሶች ላይ እነዛ ከዋክብቶች ያአثራሉ ፋና ያረጋሉ ብለው እንግዲህ ይሞግታሉ وهذا منهم تحكم على الغيب علم الغيب እንግዲህ ማያውቁትን በሱ ላይ ተخرص ያደረጉ ነው وتعاط لعلم قد استأثر الله به لا يعلم الغيب سواه ይሄ ደግሞ علم الغيب متعاطي ያረጉ ነው ያንን علم الغيب ደግሞ አላህ ብቻውን የተከሰሰበት የሆነ ከአላህ ሌላ غيبን የሚያውቅ عبر الكواكب ሆነ وعبر غيرها ማንም የለም ስለዚህ ይሄ እንግዲህ في كتاب التوحيد باب التنجيم ማምጣታቸው አቂዳ ተውሂድ ስለሚነካ ነው ወደ ደሊል ሊጋቡልን ነው ብዙ ጊዜ የቀራነውና የሰማነው አثر ነው እሱን ያመጡልና قال المصنف رحمه الله تعالى قال البخاري في صحيح الامام البخاري من قالوا قال قتادته እንግዲህ تعليق ነው የሚባለው ይሄ ሰነድ ከቡኻሪ እስከ ቀታዳ ያሉ ሪጃሎችን ምን አላረጉ አላመጡ ስለዚህ ምን አረጉት ነው የምንለው ቡኻሪ تعليقا ይባላል قتادة بن دعامة السدوسي من الأئمة التابعين من أئمة التابعين ናቸው ተርጀማም ካመጡና ያለን አሳልፈውም ከሆነ አሳልፍ خلق الله هذه النجوم لثلاث الله سبحانه وتعالى እነዚህን ከዋክብቶች ለሶስት ነገር ፈጠራቸው አሉ እንግዲህ ኢላማቸው የተፈጠሩበት ሶስት ነገር ነው ሲዘረዝሩት እቺ እንግዲህ ላሚቱ ላመት ተዕሊል ትባላለች ብለና 30ን ጀረረይ በخلق እንጠለጠላል ጃር መጅሩር ላመት ተዕሊልና ዚነተል للسماء እንግዲህ መፍዑል ምን አጅሊ ማረጋቸው ነው አልሙሂም አንደኛ ለሰማይ ጌጦች ናቸው ደሊል ያመጣሉ ሻሪሁ በጣም እኮ ያምራሉ ያለ طيب لقد زينا السماء الدنيا بمصابيح ورجوما للشياطين ሁለተኛ ሸያጢኖችን ረጅም የሚደረጉ ማባረሪያ ረጅም ማለት እኮ ምን ማለት ነው ማባር اعوذ بالله من الشيطان ብለን ምን እንላለን الرجيم አይ المرجو የተባረረው ከአላህ ረህማ
እንዲርቅ የተደረገ የተባረረ ስለዚህ እንሻሃቡን እንግዲህ የላካ አላህ Subhanahu Wa Ta'ala ሸያጢኖችን ምን ያረጋቸዋል ያቃጥላቸዋል እዛው ሰማይ ላይ ያሉት ከዋክብቶች ናቸው ወይ የሚወረወሩት ወይስ ከነሱ በታች ያለ ነገር ነው እሱንም ናቂሊና عن القول المفيد ሆነ ቦታ ላይ ያሳልፋል طيب ስለዚህ እንግዲህ الجرم الكوكبي النجمي ሰማይ ላይ መሬት ላይ ቢወርቅ መሬትን ያቃጥላል ይላል ስለዚህ ወደ ጂንስ ነው የሚመለሰው ከዛ ከከዋክብት እንግዲህ እክትባስ የሚያረጉ ናቸው ሹሁቦች እነሱ ናቸው ረጅም የሚደረግባቸው አማ النجم لو وقع على الارض ይሄ ደግሞ እንግዲህ ምን ይሆናል እየተባለ ነው ያሸባብ ኒዛሙ ምን ይሆናል اختلال ውስጥ ይገባል ስለዚህ ወሩጁም للشياطين ሁለተኛ ኢላ وعلامات يهتدى بها ከዋክብት ሶስተኛ ተልኳቸው የተፈጠሩበት ምክንያት እንግዲህ ሰዎች ወደ አቅጣጫ እንዲመሩባቸው አላህ ምልክት አድርጓቸዋል ታውቃሉ እኮ እንግዲህ ኢልመ ተስይርን እየነገሩን ነው ግር መንገዳቸው እንግዲህ ቂብላ ወደየት እንደሆነ ሰሜን ደቡብ ወደየት እንደሆነ ምስራቅ ምዕራብ ወደየት እንደሆነ በምን እናውቃለን ያጀባ بالشمس አሁን አገራችን ላይ ቂብላን ለማወቅ ፀሐይ ስትወጣ ታውቃለህ በፀሐይ ምስራቅ ኮለኛ بالنسبه لنا ምንድነው የሚሆነው አን የሚኒና ይሆናል ምዕራብ ምን ይሆናል አን ሽማሊና ይሆናል በምን አወቅ بالشمس كذلك القمر እንደዛው ለዚህ ከሆነ እንግዲህ ለዚህ ለሶስቱ አላህ Subhanahu Wa Ta'ala ፈጥሯቸዋል እየተባለ ስለሆነ አንዳንዶች ደግሞ ቀጥታ ወደ የት ይሰግዳሉ ብለን ወደ ምስራቅ የሚሰግዱዋል እነሱ ደግሞ እንግዲህ አሁን ያወቁት እንግዲህ ቂብላቸውን በምንድን ሆነ ልንል ትጃም ሲሄዱ በሌሊት እኛ ብዙ ስለማናውቅ ነው እንጂ አቅጣጫ ያውቃል ከዋክብቶች አይተው ዳመና ምናምን ከለለ طيب ስለዚህ ለነዚህ ለሶስቱ ነው አላህ የፈጠራቸው አሉ فمن تأول فيها غير ذلك አሁን ከተባለው ከሶስት ሌላ የፈሰረ ነጅም ላይ اخطأ ተሳስቷል አሉ ማናቸው ቀታዳ رحمه الله واضاع نصيبه درشاون حظ اطفى لانه دخل فيما لا يعنيه በዱንያም በአኺራም በሚጠቅመው ነገር ቢዚ መሆን ሲገባው በዱንያም በአኺራም በሚጎዳው ነገር ጊዜውን ዑምሩን ስላጠፋ ነሲበሁ ድርሻውን አጠፋ አበላሸ وتكلف ما لا علم له به ما ያውቀውን ነገር ደግሞ አውቃለሁ ብሎ ተከልፍ ውስጥ ገባ ይሄ አثر እንግዲህ انتهى كلام قتادة رحمه الله صحيح رواه البخاري معلقا እንግዲህ ባንድና አመጡት በجزء ነው 6ኛ جزء 295 ይላል ووصله الطبري في تفسيره الامام الطبري ደግሞ الى قتادة ያሉ እስናዶችን አምጥቶ ሪጃሎችን መውሱል አድርገው አውርተውታል 34490ኛ اثر رقم الاثر وعبد بن حميد في تفسيره كما في تغليق التعليق ساتشو እንግዲህ ሶስተኛ 489 ይላል تغليق التعليق ያለው ሰው لابن حجر من طريق شيبان وسعيد كلاهما عن قتادة به وعزاه السيوطي في الدر المنثور في التفسير بالمأثور من الكتاب ሶስተኛ 63 طبع دار الكتب الى عبد الرزاق وابن المنذر وابن ابي حاتم وابي الشيخ እነዚህ ሁሉ እንግዲህ ያንን አثر ከቀታዳ ተፋሲራቸው ላይ ዘግበውታል ወደ ማለት ንስባ ነስበውታል ወደ ኢማሙ السيوطي ስለዚህ እንግዲህ እነዚህ ሶስቱን ነጅም የተፈጠረበት ከውከብ ለነዚህ ነው ከነዚህ ውጭ ያለ አውቃለሁ ያለ እንግዲህ ነሲቡን ያጠፋና ማያውቀው ነገር ውስጥ እየገባነ هذا الاثر شارح من ملوت علقه البخاري في صحيحه تعليق እንግዲህ قدم يذكرنا واخرجه عبد الرزاق وعبد بن حميد وابن جرير وابن المنذر وغيرهم እንግዲህ እነዚህ የተባሉት ያሸው عبد الرزاقም عبد بن حميدም ابن جرير ابن المنذر
ተፍሲር بالمأثور አላቸው ተፍሲሮቻቸው በምንድነው የሚፈስሩት ነው የምንለው بالمأثور ስለዚህ እነዛ ኪታቦቻቸው ውስጥ የቀታዳን አثر خرجوታል واخرجه الخطيب في كتاب النجوم الخطيب البغدادي النجوم بالكتاب አለው እዛ ላይ عن قتادة ولفظه እንግዲህ እሱ ደግሞ ትንሽ ጭማሪ አለበት አሁን ቡኻሪ ላይ ከቀራነው አثر ጨመር ያደርጋል لفظ من ይላል قال قتادة انما جعل الله هذه النجوم لثلاث خصال الله سبحانه وتعالى እነዚህ النجومዎች ያደረጋቸው ለሶስት ነገሮች ነው جعلها زينة للسماء አንደኛ እንግዲህ ለሰማይ ጌጥ አድርጓቸዋል وجعلها يهتدى بها ሁለተኛ እንግዲህ መመሪያ ጀሃማወቂያ አቅጣጫ መረጃ አድርጓቸዋል وجعلها رجوما للشياطين እንግዲህ جعلها ضمير ለነዛው ለከዋክብቶቹ ነው الى جنسها ነው የሚመለሰው الى جنسها ነው فمن تعاطى فيها غير ذلك كنجوم እንግዲህ ከዚህ ሌላ ያለን የተሰጣጠ አውቃለሁ ያለ فقد قال برأيه እንግዲህ بمجرد الرأي ነው እየተናገረ ያለው እንጂ ደሊል የለው እነዛ ሶስት እኮ ምን አላቸው ይያልን አድላ من الكتاب شرح ላይ ይመጣልን واخطا حظه ድርሻውን ፈንታውን ስቷል واضاع نصيبهم አጥፍቷል ቀድም ባልነው መልኩ وتكلف ما لا علم له به እንግዲህ እስካሁን ድረስ አወራሩ እንኳን ትንሽ ቢለያይ ቡኻሪ ላይ ያለው ጋር ትንሽ እስማማል ከዚህ በኋላ ያለው እንግዲህ ዚያዳ ይባላል ዚያዳ واننا سنالو እንግዲህ በሳቸው ጊዜ ጀምሯል ማለት ነው ይሄ تعاطي علم النجم في زمن التابعين ሰዎች አሉ جهالة بأمر الله يا الله امر ما يوقوا የሆኑ ማህይማኖች قد احدثوا في هذه النجوم كهانة ካፉ ይከሰራል ሕርፋኖ ከተባለ ለዛ ይፈተሃል ብለን ጥንቆላ ጋር ያይዘዋል ነጅምን ኮከብን ካህና ጥንቆላ ጋር ያላህን አምር ያላህን ሸርዕ ማያውቁ አግቢያ ጀሃላዊ ጥንቆላን ነጅም ጋር ኢህዳት አድርገዋል من بمالت من اعرس بنجم كذا وكذا كان كذا وكذا تنقلا نكو يالوتني كان نوع من الكيانه نوع من السحر نوع من الطيره ايه نجم سيوطا ايه نجم سيقررب ያገባ ይስማማዋል ايه نجم ሲገባ ايه نجم ሲለያይ ካገባ ደግሞ ምን አይለውም ይላል አይስማማውም ይያሉ علم النجوم ላይ እንግዲህ ከያና ኢህዳት ያረጉ አዲስ ፈጠራ ያመጡ ሰዎች አሉ ومن سافر بنجم كذا وكذا كان كذا وكذا ايه አይነት ነጅም ሲወጣ ደግሞ ጉዞ የገባ ይስማማው ነው ያስማ ولا عمري هذا يجري على ألسنتهم ولا يريدون معناه بلن قسم بغير الله ነው ለሚለው ምንድነው መልሱ ያ ሸባብ አሁን ያልነው አባብ ما من نجم إلا يولد به الأحمر والأسود والطويل والقصير والحسن والدميم አንኛውም ከዋክብት አሉ ሲወጣ ሲወለድ የሰው አይነቶች በአጠቃላይ ቀይም ሆነ ጥቁር ረጅምም ሆነ አጭር የሚያምርም ሆነ ማያምር ይወለድበታል አሉ ምን አገናኘው ሰውየው ሰዓዳውና ነሐሳው ጋር ነጅምን የሚያገናኘው ነገር የለም وما علم بلو بيحركال وما علم هذه النجوم وهذه الدابة وهذا الطائر وما علمت بالنا برنجدي فاعل بيها هذه النجوم علمك النجدي هذه فاعل نميونه النجوم لا هذه ويبدل ولا አያውቁም ነው እነዚህ ከዋክብቶች وهذه الدابة እነዛ እንግዲህ ዘቢብን በዛ ተጠይሩ የሚያረጉ وهذا الطائر بشيء من هذا الغيب كعلم الغيب من ناساوقاቸው ምንም ያውቁት ነገር አለ አያውቁም ولو أن أحدا علم الغيب لعلمه آدم الذي خلقه الله بيده وأسجد له ملائكته وعلمه أسماء كل شيء انتهى
ስለዚህ እንግዲህ علم الغيب የሚያውቅ ቢኖር አንቢያዎች ያውቁ ነበር ቁርጡቢም የሚሉ صاحب المفهم السن ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም خيبر ላይ ቂሳውን እኮ ብለናል قربت له يهودية شاة مسمومة بلنا لا لم يشبه ثم كبتا نبياتنا صلى الله عليه وسلم يودد كفي السقا يتنيوان ነው በጣም የሚወዱት ብላ ذراعنات ስትባል ይቀልተም ማለት ነው ሁሉንም ሻቷን እንዳለች እንግዲህ ثم ቀባቻት መርዝ እዛ ذراع ላይ ደግሞ ምን አረገች አበዛቸው እና እኔ አይደለሁም መመለሻው صاحب المفهم ናቸው የሚሉት አልቁርጡቢ አቡ العباس شيخ المفسر ابي عبد الله ነብያችን ሰለላሁ ሳያውቁ ثم መሆኑን ሳያውቁ ምን አርገዋል እኮ ብለናል ያጀባ ወረሱ ከዛ በኋላ ነው የተነገረው ከዛ እንግዲህ فلاكها في الاسم اشرف الخلق እሳቸውን አንጡ ዲገሙ የሚባል የለም ሰው እሳቸውን የሚያል እሳቸው እንኳን እዛ ላይ እኮ ነው hatta اخر المرض ላይ እዛ خيبر ላይ የበላሁት ምግብ ያሰረብኝ ነበር الان ምንድነው አዋኑ قطع ابهار ያሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወሰለም ስለዚህ እሳቸው አላህ ያሳወቃቸውን ብቻ ነው የሚያውቁ እንጂ الغيب المطلق የሚያውቅ በነበረ اقرب المقربين الى الله سبحانه وتعالى انبياء الله ورسوله እነሱ ያውቁ ነበር አደምን ማምጣታቸው እንግዲህ እንደ ኑሞዛጅ ነው አንቢያዎች ያውቁ ነበር አንቢያዎችን እንግዲህ አላህ ይሻውን አንዳንድ غيب ያሳውቃቸዋል ሪሳላቸው ጋር ምን የሆነ የተያያዘ ዛዋኺረ الجن ላይ እንደሚል ስለዚህ علم الغيب እንኳን ኮኮብ ምን አሳውቀው ጃሚድ من الجمادات طائر ظبي من ያቃሉ علم الغيب እና እነዚህ ከሃናን እንጁም ላይ احداث ያረጉ ሰዎች የአላህን Subhanahu Wa Ta'ala ሸርዕ ሩሱሎች የተላኩበትን መንገድ የማያውቁ ጀሃላዎች ናቸው በማለት الامام قتادة التابعي المعروف ይሄንን አስብተዋል الخطيب البغدادي في كتاب النجوم كما في الدر المنثور صستنيا ك63 እስከ 64 طبع دار الكتب العلمية في قرة العيون تعليق نورال وبه نختم الدرس إن شاء الله وقول قتادة رحمه الله تعالى يدل يزي هنا يلو يسالف وقتادة بابال يمرال على أن علم التنجيم هذا قد حدث في عصره እሳቸው ጊዜ ራሱ ተከስቶ እንደነበረ አثሩ ይመራል فاوجب له انكاره على من اعتقده وتعلق به እንግዲህ ምን እንካራ ወጣት ፈጀበባቸው ቀታዳ እሳቸው አውቀዋል እንግዲህ ምን اشهر المفسرين ናቸው ብለናል እኮ من التابعين ስንትና መጣለን ያሉት في مقدمه التفسير الشيخ ابن عثيمين ያሸባ ቀታዳን እኮ ያመጣቸዋል እዛች ትንሽ ኪታብ ላይ አንድ 15 ቀን ነው የቀራናት بفضل الله سبحانه وتعالى مراجعه الدرج ብለና من المشهورين بالتفسير من التابعين ማን ይመደባሉ ብለና ያ አሁን ያልናቸው ሰውዬ ይመደባሉ ሙጃሂድ አሁን ያልናቸው ሰውዬ ሌሎችም ይኖራሉ من التابعين ስለዚህ እሱን ስለሚያውቁ احداث كهانا احداث ያረጉ ነጅም ጋር ያያዙ የፈጠሩ የአላህን አምር Subhanahu Wa Ta'ala ማይረዱና የአላህን ሸርዕና ሩሱሎች ዘውት የመጡትን ሸርዕ የማያውቁ ናቸው ብለው እንግዲህ ረድ ማድረግን በሳቸው ጊዜ ስለተከሰተ አስወጀበላቸው اعتقاد የሚያረግን በዕልም النجምና በዕልም النجም تعلق ባረገ አካል ላይ አውጀበ وهذا العلم علم النجوم የሚባለው ዕውቀት مما ينافي التوحيد ويوقع في الشرك شرك توحيدን ተጻሮ ሽርክ ውስጥ ከሚያ አስወድቁ ነገሮች ነው لانه ينسب الحوادث الى غير من احدثها حوادث ክስተቶችን እንግዲህ የሚያስጠጋው የሚነስበው ወደ አስገኛት ሰው ወደ አላህ ሳይሆን ወደ አላስገኛት ወደ ሌላ ነገር ወደ ከዋክብት ወደ ሌላ ነገር ስለሚነስብ وهو الله سبحانه بمشيئته وإرادته محدث السنبة كما قال تعالى هل من خالق غير الله يرزقكم من السماء والأرض فاطر الآية الثانية وقال قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله وما يشعرون أيان يبعثون النمل سلسة مستلال الفقر سلزق ይሄ علم النجوم የሚባለው ነገር مما ينافي التوحيد ويوقع في الشرك ይሄን የሚያደርገው ለምንድነው حوادث كوائنዎችን
የሚነስበው إلى من أحدثها إلى الله سبحانه وتعالى ሳይሆን علم النجم ወደዛ ወደ ከዋክብቶች ነው قوم إبراهيم እኮ شباب أصحاب بابل ምንድን ነበሩ ብለናል عبدت الكواكب كوكبን የሚያመልኩ ናቸው ከብከቦች አثራሉ የሚሉ ናቸው አሁንም በእኛ ቀየር ብለው علم النجم እንቀራለን ብለው ይሄንን የሚያረጉ ሰዎች علم التأثير كهنا نزا سوتشن فلك هيو يادرقنا على مجتمعنا المسلم وعلى شعبنا المسلم شركن ياسقبوا مهوناتشون انققوا አውቀው ከድርጊታቸው መቆጠብ ይኖርባቸዋል ነው በሰማነው ምን ተጠቀም الله يرجعنا نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه